بارش نے جانے نا تو ویسے کوئی پروگرام نہیں نظر اچھنا پیا، لیکن تھوڑی جی سلو ہوئی ہے کافی دیر انتظار تو بعد۔ اور نالے شالے جڑے نے او چلی گئے نے، تکنے پیو۔ بڑی مشکل نال میں اتھے تک پہنچیا واں اور کپڑے شپڑے ماڑے سارے گلے ہوئی گئے اور گیٹے پر اس طرح بندہ کوئی نہیں اور بیریئر بھی بند ہے۔ یہ دو چیزاں اس طرح بند کیتی ہیں، لہذا اس سائیڈ اگے جانا تو مشکل ہے۔ بالکل بند ہوئی گیا وے کچرے نال۔ اے تکو، اے تکو ہن پچھلا ٹائر۔ ٹاپ اپر تساں دساں نا اگر، اے تکو۔ میرپور نے اندر اج صبح نی بارش جیڑی ہے او لگاتار ہوئی رہی ہے اور اے تساں ویو تکنے پے ہو، اس لے کہ بارش جیڑی ہے اجے بھی لگی ہوئی ہے اور میں گھروں نکلیا ہن ولاگ بنانے واسطے۔ کافی لیٹ میں اج جائی رہیا کیونکہ بارش جیڑا بالکل میکی ٹائم نہیں دتا نکلنے نا گھروں۔ اس لے تقریباً کوئی 11:30، 11:45 نا ٹائم ہوئی گیا ہے اور میں سوچیا کہ ہن اس تو اگر مزید لیٹ کیتا تو پھر اپڈیٹ جیڑی ہے لیٹ ہوئی جاسی۔ تے ہن میں پہنچیا واں پرانی چنگی نے کول۔ تے تساں پرانی چنگی نا بازار تکنے پے ہو۔ اتھوں جیڑا نا اک روڈ نتھیا ٹاؤن آلی سائیڈ وی جانی ہے اور اتھوں اساں ہار روڈ جیڑی ہے ٹچ ہوئی جاسی کوٹلی روڈ نے نال۔ بہت خوبصورت جا ویو اس دا ہے، بارش نے ٹائم اپر تساں تکنے پے ہو۔ اے ہن اساں پہنچی آئے ہاں جناب، کوٹلی روڈ نال ٹچ ہوئی جاساں اتھوں۔ 5 منٹ جیڑا وقفہ ہونا بارشاں نا، تے مڑی کے پھر بارش سٹارٹ ہوئی جانی ہے۔ 5 منٹ وقفہ ہونا، پھر بارش سٹارٹ ہوئی جانی ہے۔ لگاتار جیڑا نا اج ایہہ چلن لگیا ہوا سلسلہ۔ اور اے ہن تساں تکنے پے ہو، میں پہنچی آیا ہاں مین کوٹلی روڈ پر۔ اے تساں ویو تکنے پے ہو اور سامنے تساں کی بادل بھی نظر اچھنے ہوسن کہ سارے پاسے جیڑا نا نھیری پئی ہے۔ لیکن میں اپڈیٹ تساں نال شیئر کرنی ہے۔ تے جس طرح بھی ہویا میں انشاءاللہ پہنچساں پلے پر تے تساں کی اپڈیٹ جیڑی ہے نا او شیئر کرساں تساں نال انشاءاللہ۔ اے نیو سٹی نا پہلا چوک تساں تکیا ہوا ہے، اس سے اساں گزری آئے ہاں۔ اور ہن اے تکو ذرا کہ بدل جیڑے نے او پھر تیار ہونے واسطے۔ گجن بھی لگیا ہوا ہے، کافی اچی آواز وچ تساں کی محسوس بھی ہونی ہوسی۔ اور گرج چمک جیڑی ہے، اے راتیں نی پہلے ہونی رہی ہے، لیکن صبح 4 بجے جیڑا نا، او لگاتار اے بارش نا سلسلہ شروع ہویا ہوا ہے اور موسم جیڑا کافی زیادہ اس نے فرق پئی گیا ہوا ہے۔ اے ہن میں اتھوں پٹرول پوانا میں تے پھر مڑی کے اگوں ولاگ سٹارٹ کرنے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 31 مئی 2025 اور ہفتے نا دن، اور جس طرح کہ تساں تکنے پے ہو کہ اج نا ولاگ جیڑا میں او سٹارٹ کری رہیا جناب، بالکل چھتری رکھی ہوئی ہے۔ بارش جیڑی ہے اج صبح 4 بجے نی جیڑی ہے او سٹارٹ ہوئی سی اور کنٹینیو بارش اس لے جیڑی ہے نا او سٹارٹ ہوئی ہوئی ہے۔ اور اج جیڑا نا پلے پر اپڈیٹ لینے واسطے نہیں جان ہونا پیا ماڑے کولوں، اور اس ویلے بھی میں کھلتے آ وا جتھوں پل سٹارٹ ہونا وا اس جگہ پر۔ جیسا تکنے پے ہو، جس جگہ تو پل سٹارٹ ہونا وا، سامنے تساں کی نویں چنگی نظر آئی رہی ہے اور اس سائیڈ پر تکنے پے تساں کہ بارش نی شدت جیڑی ہے بہت زیادہ ہے۔ سامنے اوپر ٹاپ اپر بورڈ لگے ہے، جتھوں رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر جانے۔ اور رستے نے میں تساں کی مناظر بھی تکائے نے تساں کی کہ رستے جیڑا نا بارش ہونی سی بھی، لیکن اس کے باوجود میں نکلی آیا۔ لیکن اس جگہ پر آنی کے تے بارش جیڑی ہے نا بہت زیادہ تیز ہوئی گئی ہے۔ تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی، اس وچ تساں کی عوامی جوائنٹ ایکشن کمیٹی نے جناب شوکت میر صاحب نا میں تساں کی انٹرویو جیڑا او شیئر کیتا سی، او اج راتی پروگرام ہویا ہوا ہے اور اتھوں اساں تقریباً راتی 2 بجے جیڑا او فری ہوئے آں میرپور تو، سٹیڈیم نے اندر سی پروگرام۔ اور فیر مڑی کے گھر آیا، فیر میں نے کیا ولاگ ایڈٹ کیتا اور فیر نماز نا ٹائم ہوئی گیا سی اور میں جایا، میں مسجد گیا ہوا تھا، بالکل کوئی بارش نا جیڑا نا چانس کون سی، بالکل آندھی آندھی ایسی ہوا سی، لیکن جیسے نماز پڑھی باہر نکلے ہیں نا، تے بارش جناب، باہر صحیح تباہی نی بارش سی جیڑی او سٹارٹ ہوئی سی اور کنٹینیو اس لے جیڑا تقریباً دیہاڑی نے 12 بجنے پے، لیکن بارش جیڑی ہے نا او بالکل رکنے نا ناں نہیں لئی رہی۔ جس طرح مناظر تکنے پے ہو میرپور آلی سائیڈ نے، اور میرپور وچ اج جیڑا او بہت شدید بارش اج صبح 4 بجے نی سٹارٹ ہے، بلکہ پورے کشمیر وچ جیڑا او بارش ہوئی رہی ہے اور بہت زیادہ طوفانی بارش ہے جیڑی او ہونی پئی ہے۔ اور اس لے اساں تکی کا اندازہ کر سکنے ہو کہ کتنی شدت نی بارش ہے۔ اس صورتحال وچ کیا کہ پل نا کم جیڑا او ٹاپ اپر ہے اور پلر کٹنگ نا کم جیڑا کل تساں کی میں دسیا سی کہ او سٹارٹ ہویا سی، اور اس صورتحال وچ پلا نے اوپر جیڑا کم ہے او تاں ناممکن جی گل ہے، کیونکہ بارش جیڑی ہے او صبح نی طوفانی بارش جیڑی ہے ہون لگی ہوئی ہے میرپور نے اندر، اور مشکل ہے کہ اج جیڑا وہ رٹھوعہ ہریام برج نے اوپر کم جیڑا او ہویا ہوا ہے۔ اور اسلام گڑھ آلی سائیڈ پر اج سامان وغیرہ جیڑا او وی چکنا سی، لیکن ہے کہ اس صورتحال وچ سامان نی جیڑی صورتحال ہے نا، او وی مشکل ہی لگنی پئی ہے، کیونکہ تساں کی پتہ ہے نا کہ پل نے تھلے جیڑا او کچڑ بہت زیادہ ہے، اور اتھے بڑی گڈی جیڑی ہے یا باقی سامان وغیرہ اٹھانا جیڑا ہے او کافی زیادہ مشکل ہے۔ میں کوشش کرساں اگر بارش جیڑی ہے او وقفہ کیتا تے فیر تساں کی لئی کے جلساں انشاءاللہ سائیڈ پر وی۔ بارش نے جانے نا تے ویسے کوئی پروگرام نہیں نظر اچھنا پیا، لیکن تھوڑی جی سلو ہوئی ہے کافی دیر انتظار تو بعد۔ اور نالے شالے جیڑے نے او چلی گئے نے، تکنے پے او۔ اے روڈ ہے جیڑی جائی کے سدھی رٹھوعہ ہریام برج نال ٹچ ہونی ہے۔ بدل گرجن لگے ہوئے۔ چلو آہستہ آہستہ سٹارٹ کرنے آں تھوڑا سفر، مطلب پہنچی جلیے پلا تک۔ اے تکو روڈا نے اس سائیڈ وی نالا جائی رہیا ہوئے۔ اے تکنے پے او، اس نالے نا کلر تکو کیا جاوے، ٹھیک ہے، اور ادھر تکو اس نالے نا کلر تکو۔ اے مین روڈ ہے جیڑی رٹھوعہ ہریام برج پر ٹچ ہونی ہے، اور اس نی اک سائیڈ اپر وی جیڑا نا او نالی کونی بنتی وی ہے، تکنے پے او۔ اس سائیڈ جیڑا او مٹی شٹی ہے، اس وجہ تو پانیے نا کلر ہور ہے۔ بارش نا لگنا اج پروگرام کونی جانے نا۔ دوبارہ تو بارش فیر سٹارٹ ہوئی گئی ہے۔ میں بند کرن لگا ویڈیو۔ بڑی مشکل نال میں اتھے تک پہنچیا واں اور کپڑے شپڑے ماڑے سارے گلے ہوئی گئے۔ اے تکنے پے او نا، اے جگہ پچھانی ہے نا تساں کیڑی جگہ ہے۔ اے سامنے پلانٹ نی تساں کی نظر آئی رہی ہے ٹینکی، اور اس سائیڈ اپر جیڑا ہے او بیریئر لگے ہے، اور سامنے اتھا گیٹ وی لگیا، اور گیٹا پر اس لے بندہ کوئی نہیں، اور بیریئر وی بند ہے۔ اے دو چیزاں اس لے بند کیتی ہیں، لہذا اس سائیڈ اگے جانا تے مشکل ہے۔ کیونکہ بارش جیڑی ہے او کنٹینیو ہے، اور اس صورتحال وچ جس طرح کہ میں تساں کی پہلے دسیا ہوا کہ مشکل ہے کہ کمے پر اگے اینڈ پر بندے اس لے اس صورتحال وچ ڈرل کرنے ہون۔ بدل تکنے پے او، اجے بھی جیڑا نا سٹل بنتے پے ن، اور تساں کی گجنے نی آواز بھی آئی رہی ہوسی۔ اے تکو۔ جی جناب، تے بارش اجے تک سٹل ہے، اور اگر تھوڑا جا بھی وقفہ ملنا نا، تے فیر تساں کی لئی کے جلساں بنی سائیڈ پر۔ اس سائیڈ نی صورتحال تے جیڑی میں ساری تساں نال شیئر کیتی ہے، تے ہوئی سکنا میں اتھوں ٹاپ اپر جیڑا تساں کی ویو کراں اور تکساں کہ کیا صورتحال ہے کمے نی، باقی پانی نی کیا پوزیشن ہے، او بھی تساں کی دساں۔ تھوڑا جا آسرا ملیا سی اور میں ہن اتھوں جائی رہیا واں پلا نی بالکل ورکنگ سائیڈ جیڑی پرانی سی بیس وچ۔ کنیاں تساں کی محسوس ہونیاں سن، اجے بھی جیڑا نا تھوڑی تھوڑیاں لگیاں ن۔ بالآخر میں پہنچی آیا وا پلا نے بنی سائیڈ، اور رستے چ جیڑا تساں تکنے پے او کہ کتنا زیادہ کیچڑ ہے، اور بارش جیڑی ہے نا، دوبارہ تو تیز ہوئی گئی ہے۔ 1 منٹ یا 2 منٹ تھوڑا گیپ ہونا ہوئے، لیکن دوبارہ تو جیڑا نا بارش فیر تیز ہوئی جانی ہے۔ اور اے تکنے پے ہوسو کہ اس حالت وچ بھی جیڑا نا اتھوں میرپور اور میرپور تو اسلام گڑھ سائیڈ جیڑے جانے نے بندے بوٹ وچ بہی کے او جان لگے ہوئے نے۔ موٹر سائیکل چلاؤ نا ہور پاسے تے جانا ہور پاسے پیا۔ اللہ اکبر۔ کوئی پتہ نہیں کیڑی جگہ پرتا لگی جاسی۔ فائنلی میں پہنچی آیا واں بالکل اینڈ پر، اور تساں تکنے پے او کہ بارش جیڑی ہے نا، اجے بھی سٹل ہونی پئی ہے۔ اور کس طرح میں گزری کے آیا واں، اس رستے نا حال جیڑا نا، تساں موٹر سائیکل نے ٹائر تکی کے تساں کری سکنے او، تکو بالکل بند ہوئی گیا وا کچڑے نال۔ اے تکو، اے تکو ہن پچھلا ٹائر۔ اتھوں تساں اندازہ کر سکنے ہو کہ کچڑے نی کیا پوزیشن سی۔ چلاؤ اک سائیڈ نا تے جانا بائیک دوئی سائیڈ ہے۔ اوپر جیڑا نا اج بالکل خاموشی ہے، کیونکہ اس صورتحال وچ پلر پر کم کرنا جیڑا نا او کافی زیادہ مشکل ہے۔ اے تساں تکنے پے اوپر، ٹاپ اپر تساں دساں نا اگر، اے تکو بالکل خاموشی ہے۔ باقی اس سائیڈ تساں تکنے پے او منگلا ڈیم نا پانی۔ جی جناب، اے ساری صورتحال تساں نال شیئر کیتی ہے، تساں آپو تکیا ہوا ہے کہ بارشاں نے نال کیا صورتحال ہے، اور اتنی طوفانی بارش وچ جیڑا وا کم کرنا اوپر جیڑا او بہت زیادہ مشکل ہوئی جانا وا۔ تے ساری صورتحال تساں نال شیئر کیتی ہے۔ امید کرنا تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اسے نال میکی اج نا ولاگ تو اجازت، انشاءاللہ تساں نال دوبارہ ملاقات ہوسی نویں اپڈیٹ نے نال۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔